شرفمندیں گوشداروکاں، شما ہمراہداری کنگا آر جے are be Baloch ءَ و ما نوں اتکگیں یک میوزیمی ہستیں، آیا صوفیہ ءِ نزدیکا توپ کپ میوزیم۔ ایشی تاریخ اے وڑا ایں کہ اوتومن امپائر ءِ کہ ہستیں، اے ہما فیملی ءِ محل بوتا و آہانی نندگ ءِ، رہائش کنگ ءِ یا کہ ریسٹ کنگ ءِ جاگہ بوتا۔ ما شمارا توکا پیش دارائیناں توپ کپ میوزیم، استنبول ءَ۔ بیا رویں، تر و تاب ءَ مئے ہمراہداری ءَ بکنے، شمئے باز باز منتوار۔ استنبول ترکی ءِ ڈولدارترین شہر ایں۔ استنبول عثمانی فن تعمیر ءِ شاہکار زانگ بیت۔ اے شہر ءَ عظیم سلطنت عثمانیہ ءِ دور ءَ جوڑ بوتگیں بازیں انچیں ماڑی استاں کہ چاروکاں وتی شیدائی جوڑ کناں و ہر سال سرجمیں دنیا ءَ لکاں مردم ایوک ءَ ہمے تاریخی ماڑیانی چارگ ءَ استنبول ءَ کایاں۔ گلیں چاروکاں، مرچیگیں ولاگ ءَ ما شمارا ترکی ءِ ہما مزنیں محل ءِ یا ماڑی ءِ تاریخ یا راجدپتر ءَ گوشاں کہ آ 400 سال ءَ داں خلافت عثمانیہ ءِ سلاطین یعنی کہ بادشاہانی رہائشگاہ بوتگ و بازیں جنگانی سوبمندی ءِ وشیانی درشانی ہمے ماڑی ءَ یا ہمے محل ءَ کنگ بوتگ و ہمے محل ءَ بازیں بادشاہانی تاج پوشی کنگ بوتگاں و بازیں شہزادگانی سر قلم بوتگاں۔ بلے ویڈیو ءِ دیما روگا چہ پیسر اگاں شما مئے چینل ءَ اولی رندا چارگا ئے، گوں شما دزبندی ہمیش انت کہ مئے اے چینل ءَ لائک، شیئر و سبسکرائب بکن ئے و بل ءِ گھنٹی ءِ سرا دست بجن ئے تاکہ نوکیں آؤکیں سرپدی و ولاگ پہ شما سر بباں و مئے دلبڈی بہ بیت۔ شرفمنداں، استنبول ءِ درساں چہ نامدارترین تاریخی مڈی و مزنیں ٹورسٹ اٹریکشن پوائنٹ ٹوپ کاپی محل۔ ٹوپ کاپی محل بحیرہ باسفورس ءِ کنارہ ءَ واقع انت۔ اے محل یک وہدے خلافت عثمانیہ ءِ بادشاہانی رہائشگاہ و دیوان خاص بوتگ و ایشی ءِ مین گیٹ یا شاہ دروازگ ءِ سرا دو توپ لگوک بوتگ انت۔ ہمے واسطہ اے توپ کاپی بزاں کہ توپ والا دروازگ گوشگ بوتگ و نوں اے محل میوزیم توپ کاپی ءِ نام ءَ مشہور انت۔ گلیں چاروکاں، سن 1453 ءَ وہدے کہ عثمانی فوج قسطنطنیہ فتح کنت و آرا استنبول ءِ نام دنت و خلافت عثمانیہ ءِ بنجل بزاں کہ دارالخلافہ جوڑ کنت، گڑا سلطان محمد فاتح ءَ سن 1459 عیسوی ءَ توپ کاپی ءِ موجودہ جاگہ ءَ محل جوڑ کنگ ءِ حکم دات۔ شروع ءَ بزاں کہ بنگیجی دور ءَ اے محل ینی سرے بزاں کہ نوکیں جوڑ بوتگیں محل ءِ نام ءَ چہ مشہور بوت، وہدے کہ توپ کاپی ءِ نام ایشرا 19می صدی ءَ رستگ۔ سلطان ءَ اے محل جوڑ کنگ ءِ واستہ سلطنت ءِ جتا جتائیں دمگاں چہ زانتکار و کاریگر لوٹتاں۔ آہاں وتی زمانگ ءِ گرانترین و نایابترین مواد استعمال کتاں و اے محل جوڑ کت۔ وتی عروج ءِ زمانگ ءَ اے محل ءَ 4000 ءَ چہ گیش مردم رہائش پذیر بوتگ انت۔ تاریخ ءَ چہ اے پدر بیت کہ سلطان محمد فاتح ءِ مزن وزیر یعنی وزیر اعظم علی اسوب لوگ ءَ چہ اسپ ءَ سوار بوتگ و فجر ءِ نماز آئی ءَ مسجد آیا صوفیہ ءَ ونتگ و رند ءَ شاہی محل ءَ بادشاہ ءِ سلام کنگ ءَ رند پدا محل ءَ وزیر، قاضی و ایدگہ سرکاری سرکردہاں گوں ملتگ و فیصلہ کتگ۔ 17می صدی ءِ آخر ءَ توپ کاپی ءِ بستار باز کم بوتگ ات، پرچہ کہ سلطان ءَ گیشتر وتی وہد باسفورس ءِ کنارہ واقع محلاں گوازینتگ ات۔ سن 1853 ءَ سلطان عبدالمجید اول ءَ وتی رہائشگاہ باسفورس ءِ کنارہ واقع نوک جوڑ بوتگیں محل ڈولما باغچی محل ءَ منتقل کت کہ اے محل یورپی طرز ءِ جوڑ کتگیں اولی محل ات۔ گلیں چاروکاں، سن 1921 ءَ عثمانی سلطنت ءِ ہلاس بوگ ءَ رند 13 اپریل 1924 ءَ یک سرکاری فیصلے ءِ ردا ٹوپ کاپی محل ءَ را یک شاہی میوزیم ءِ نام ءَ بدل کنگ بوت۔ اے محل نوں ترکی ءِ وزارت ثقافت و سیاحت ءِ دست ءِ چیرا انت۔ میوزیم ءِ یک نیمگے ءَ زہم و تلوار گندگ باں کہ اشانی توکا درستیں خلفائے راشدینانی زہمانی نمائش کنگ بوتگ۔ ایشی ءَ ابید عثمانی دور ءِ درستیں یادگار، عثمانی بادشاہانی عکس، آہانی کارمرز کتگیں ہر روچی چیز، زیورات، نوادرات، تاج و تخت و ہمے وڑیں دگہ نادر و نایاب چیز ادا موجود انت۔ وتی عروج ءِ زمانگ ءَ سلطنت عثمانیہ ایشیا، یورپ و افریقہ ءِ بازیں دمگاں حاکمی کنگا ات۔ شرفمندیں چاروکاں، ادا کہ ما داخل بوگا ایں، اے سلطان محمد احمد کہ سلطنت عثمانیہ ءِ بادشاہ بوتہ، اے آئی ءِ خاص دیوان جاہ انت۔ ادا دیوان خاص گوشگ بیت۔ اے کوہنیں وہدے کہ استیں ساز و سامان، ہما وہدے گڑیال کہ پہ وہدے چارگا کارمرز کنگ بوتگاں، ادا تنینگہ تک ایراں، صداں سال کوہنیں کہ استیں ساز و سامان یا ہنی ہزانگ ءِ مڈی زانگ باں۔ جی گلیں چاروکاں، ایش ات توپکپ میوزیم کہ سلطان محمد احمد یا سلطان محمد احمد کہ آٹومن امپائر بوتہ، 14می صدی ءِ ذکر ایں۔ ادا ایشانی مختلفیں جاگہاں مختلفیں چیز، آہانی زیورات، دیوان جاہ و دگہ چیز شما چارتاں۔ اے ویلاگ چمداں چی بی ہلاس، دیمے ویلاگ ہمے انتظار بکنے۔ بیا رویں تر و تابا۔